በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። በክርስቶስ ክርስቲያን በወልድ ወልዳን በመንፈስ ቅዱስ መንፈሳውያን ስተሰመኹም ናይ ልዑል እግዚአብሔር አምላኽና ስድራ ቤት ክርስቲያን ኣማላድነት ንያዴና ቅድስቲ ድንግል ማርያም ወላይታ ኣምላክን ረድኤት ናይ ኩሎም ቅዱሳን መላእክቲ ቅዱሳን ነቢያት ቅዱሳን ሃዋርያት ጻድቃን ሰማእታት እናኣምን ህዝበ ክርስቲያን ከመይ ቀኒኹም ደሓን ደለኹም ከመይ ትኾኑለኹም እግዚኣብሔር ሰላምታ ኣብዘ ዘለኹሞ ይብፅሕኩም። ናይ እግዚኣብሔር ሰላምታ ኣብዘ ዘለና ይብፅሓና ንኩላትና ህዝበ ክርስቲያን እምበኣር ከም ፍቓድ እግዚኣብሔር ኣምላኽና እዚ ሎም መዓንቲ ንሪኦ ዘለና ብዛዕባ ክርስትያናዊ ስነ ምግባር ንእሽተይ ክንዘራረብ ኢና ማለት እዩ። ከም ደቂ ቅድስቲ ኦርቶዶክስ ተዋህዶ ኣመንቲ መሰረት እዚ ትርእይዎ ዘለኹም ኣብ መዓልታዊ ህወትና ኣብ መዓልታዊ ክርስትያናዊ ናብራና ክንገብሮን ክንፍፅመን ዘይግባአና መምለኺ ናይ ጣዖት መግለፂ ናይ ጣዖት ዝኾነ ጨጉሪ ኣርተፊሻል ንሕና ደቂ ኦርቶዶክስ ተዋህዶ ሃይማኖት ኣመንቲ ስላሴ ብስም ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ወዲ በርበዓ ጓል ብሰማንያ ተጠሚቕና ዝዓበና ኢና ማለት እዩ። ስለዚ እዚ ትርእይዎ ዘለኹም ጨጉሪ ኣርተፊሻል ንሁንዲዝም ዝበሃል እምነት ዘቕርብዎ ንሁንዲዝም ዝበሃል እምነት ዘቕርብዎ መስዋእቲ ናይ ጣዖት እዩ ማለት እዩ። ትርእይዋ ዘለኹም እዛ ሰበይቲ ንምንታይ ተምልኽ ወይ ከዓ ንምንታይ ትሰግድ ከም ዘላ እዚ ናይ ጣዖት መስዋእቲ እዩ። ኣዴታትና ደቂ ኣንስትዮ ኦርቶዶክስ ተዋህዶ ሃይማኖት ኣመንቲ ኣብ መዓልቲ መርዓ ይኹን ኣብ መዓልቲ ጥምቀት ይኹን ኣብ መዓልቲ ዓመት ቆልዓ ይኹን ኣብ ዝተፈላለየ ሃይማኖታዊ ይኹን በዓላት ምድራዊ ሃገራዊ ይኹን በዓላት እትቁነና ቁኖ ካብ ደቂ ተባዕትዮ ጨጉሪ ደቂ ተባዕትዮ ዝተላፀይዎን ጨጉሪ ደቂ ኣንስትዮ ዝተላፀዮን ኣመንቲ ናይ ጣዖት ኣመንቲ ህንዲዝም ማለት እዩ። ተወለድቲ ሃገረ ህንዲ፣ ተወለድቲ ናይ ቻይና፣ ተወለድቲ ናይ ጃፓን፣ ተወለድቲ ናይ ፊሊፒንስ፣ ተወለድቲ ናይ ታይላንድ ዝኽተልዎ ዓይነት እምነት ኮይኑ እዚ እምነት እዚ ናይ ጣዖት እምነት እዩ። ነዚ ለዊን ዝበሃል ኣምላኾም ነዚ ለዊን ዝበሃል ናይ ጣዖት ኣምላኾም ንኽስዕቡ ንኸምልኹ ጨጉሮም ቆቆሪፆም ደቂ ተባዕትዮ ይኹኑ ደቂ ኣንስትዮ ከም ዝርእይዎ ዘለኹም ነዚ ኣምላኾም እዚ ዘቕርብሉ መስዋእቲ ማለት እዩ። እዛ ፋብሪካ እዚኣ ኣብ ዓመት ልዕሊ $1,000,000 እቶት ትረክብ ዓመት መፀ ማለት እዩ። ዓመት መፀ ልዕሊ $1,000,000 እቶት ትረክብ በዚ ጨጉሪ ኣርተፊሻል ገንዘብ እዚ ማለት እዩ። ትርእይዎ ዘለኹም ንጣዖት ዝተሰውአ መስዋእቲ እዩ ማለት እዩ። ንጣዖት ዝተሰውአ መስዋእቲ እዩ ማለት እዩ። ስለዚ ንሕና ከም ክርስትያን መጠን ከም ደቂ ኦርቶዶክስ ተዋህዶ ሃይማኖት መጠን ከምቲ ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ዝበሎ ኣነስ ተመስገን ምባል ተማሂረ እየ በቲ ኣምላኽ ዝሃበኒ በቲ እግዚኣብሔር ኣምላኽ ዝሃበኒ በስመ ኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣሃዱ ኣምላክ ኣሜን ኢለ ተመስገን ምባል ተማሂረ እየ ከም ዝበሎ በቲ እግዚኣብሔር ኣምላኽ ዝሃበና ሰናይ ነገር፣ በቲ እግዚኣብሔር ኣምላኽ ዝሃበና ቅዱስ ነገር፣ በቲ እግዚኣብሔር ኣምላኽ ዝፈጠረና ኣነ ንስኻትኩምን ብስም ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ኢና ፍቓድ ኢና ተፈጢርና ብመልክዕና ከም ምስልና ሰብ ንፍጠር ኢሎም ኣጋእዝተ ዓለም ስላሴ ብሓድነትን ብሰለስትነትን እዮም ፈጢሮምና ማለት እዩ። ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 1 ፍቕድ 26 ከም ዝሕብሮ። ስለዚ መን ፈጠረካ ስላሴ? ብመን ከተኣምን ብስላሴ? ስላሴ ክንደዮም? ሓደ ይኾኑ ሰለስተ ይኾኑ? ሰብ ንመን ይመስል? ንስላሴ። ስላሴ ኸ ንመን ይመስሉ? ንሰብ። ስለዚ ሰብ መልክዕ ስላሴ እዩ ማለት እዩ። ሰብ ስእሊ ስላሴ እዩ ማለት እዩ። ስለዚ ካብ ጨጉሪ ርእስና ክሳብ ከብዲ እግርና ናይ እግዚኣብሔር ፍጥረት ስለ ዝኾንና እሞ ካብ ኣቦናን ኣዴናን ሓንሳእ ንውለድ ቀፂልና እውን ካብ ቅዱስ ቤተ ክርስትያን ብስም ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ወዲ በርበዓ
قال دما بسمانيا مستتمقنا فتصم كريستيان نخون مالتي محضر اغزيابير نخون بيت مقدس املاخ نخون مخنياتو اب غزيه تنقط بسم ابن والمنفس ودن تتمقنا كاب سلاسي نولد قبا قدس ميرن اب 36 كفل اكلاتنا ونقبع مالتي اما عالت قداس يون قدس قربان تقبلنا خا فتصم بيت مقدس املاخ نخون سلازي كابزي بيت مقدس املاخ زخنا الاوا ندحر سقوه ودومنا يمدين ألمون أب هيوتنا أب نفسنا أب أكلاتنا أب دمنا حاديرون توهاهيدن كم زلو كنفلت يقب عنا إمالتي ريخ مالوهم سلازي أم معالتي مرعا أم معالتي تنكات ولا تنكات نبيت خسيان كن متس أم معالتي عامت قلعا أم معالتي هايمانوتاوي قداي ورايات أما عالتي هاجراوي بعالات أبزقون يقول نجر شجرة ارتفشال أبسون نتكن كتقربة أي جبائن مالتيو نيجان أنتي مسوعتي نيجان أنتي تبعي لستسوى شجرة ارتفشال دك تبعتي شجرة ثلاثيوم دك أنستي شجرة ثلاثيوم نمسوعتي ناي هندزم ليوين زبال أملاخهم ناي طاوت أملاخ نعو مسوعتي زسوى جنزبين شجرن بازي سونتنا اي نركس حادرة بفلاي انستي ابوتاتنا كهنات انستي انا ابوتاتنا كهنات اذا قولك على املاخ تماهيركم اذا قولك على اغزيار املاخ تماهيركم اب كندي قدامات زعابكم ابوتاتنا كهنات اللهم اب كندي قدامات على اغزيار املاخ تماهارو زعابكم احواتنا دياقونات اللهم اب كندي قدامات كيدكم باتيحكم ما يشعلوت زتحاتبكم صلوات قال اغزيابير استمحاركم حزب كريستيان مؤمنان اللهم مزمران اللهم تمر سنبت اللهم دقا انستي اللهم كل نجر تفلطو مالتي ناب قدس قربان تريوا اللهم ذا سبيتي تريوا اللهم من تاي سجد له ناب قدس قربان دما نزي اسقاق نجر نزي زحفر ناي طاوت املوخو زخونه چغري تابيلنا نقرب زلنا ناي بحقي زحزن نجر مالتي مو بفلاي تمرت سنبت دك عانستيو نابو ناب حواتنا مراقيد ناب حواتنا دياقونات تعاتوا زلخن قدس قربان نقبل لنا إنا نبلد لنا قدس قربان نقبل كنزي لنا بزخن فلتي قبعنا زيوم كوان نتعات يوم زملخو رؤسان ثلاث يوم دك تبعات يوم رؤسان ثلاث يوم دك عانست يوم نزي هنديزم زبهال عملخو تعوت طاعات احزاب عين كلهم زي رئيو طاعات احزاب اذن كلهم زي سمعوا طاعات احزاب اف كلهم زي زاروا طاعات احزاب اجر كلهم زي كدوا طاعات احزاب ايد كلهم زي دهسسوا الساتومن اتمنعهم زغبرومن بو خطافيهم كم زبلنا قدس قال اغزيابير كل لقاتكم ابوتات كهنات تقاصصرنا دقهم تقاصصروا ابي نفسي نخط كونوا باغزيابير املاح فقد حدرا توهيبناكم ينزنا باقي عزيان مالتي نحنا اب كدمي غيتانا ايس كريستوس اب تحتيهم غسنت اباقيهم هنا مالتيو سلازي كابزي نتاوت زتسوي چغرا ارتفيشال گگيرن نبيتا كريستيان نبيتا مقدس اند اتوا اذا كله زراكسا زلوا اديتاتنا مرعو تحواتنا حادرا حدغا كتبلون بزكالكم متن بتزلو مسكر غيتانا ايس كريستوس كتغسصون لو ما انتي ملغته يا محلالف مالتيو كابزي زتفالالي عرستي طاوت عدلوت حماق تقبارات تداريحنا بحقي سلام كوردن اي تعنا كوردن اي فقر كوردن اي لومي بهاجر درجة سلام دس عندلو سلمنت اي بحبرة تسب درجة سلام دس عندلو سلمنت اي بهايمانو درجة سلام دس عندلو سلمنت اي انت دايلنا ببودهزم بليجيوان بأسماديوس بغادرييل بكعديا بشمازيا ببيل زبول ببودا بتأببتي بزار بمجو زريقا بسنغالا بستفلالي ناي سخرانن ناي قويلان ناي مستن منافستي بستفلالي نقر تتحيزنا سلزلنا إذا دم بحيال تصومن تصولوتن نابق زي أبير أملاخ بمسقادن
حقنيا نسحا بمأتاون قدسان مصحفتن دانببكا بصومن بصلوتن بنسحان بقدس قربانن تباريخنا كنبر انت زي كوينو بغالي ايرحقني كمز عينت رخصان منافستن على تيو